الله الرحمن الرحيم قال المعصوم من لم يشكر المنعم لم يشكر الخالق معصوم كسال كي غاسو چيز من ايمي شكريا كتو مبانا كتو و خالقي شكريا مباين تره لحاظا ناس الوطن چكتو بلي دي يعني كار خير بيانو كسال نيكان دي يعني چيرمن نا تمام بيانو لسل نيكان تمام ٹیم پوگاما یا ادارہ انجمن صاحب زمان طرف نا تشکر عرض بیت با اچھا دعا سان ینتی ینتا نیم بو اچھی دعا پسان یوت ہمیشہ ینتی نینا اچھا دعا بچین انشاءاللہ خالق کائنات زینتا یہ کار خیر کو ادامہ تا مویت پی ہمیشہ انجام تا مویت پی انشاءاللہ خدا زینتا مزید توفیق شزد بو لہذا ناس بار دیگر یہ چیئرمین نا دیانو کلاس بن خان تمام ممبران گاما سی تھل نہ تشکر عرض بت خدا سے ان شاء اللہ انتن گاما صحت سلامت جگ سے دنیا کن گل خان اللہ خدا مغفرت شامل حال سو سے دکار خیر کو ہمیشہ دعوا جب کرتی توفیق نصیب سو شی اللہ السلام علیکم ورحمۃ اللہ بسم اللہ الرحمن الرحیم جزاک اللہ الوطن چیریٹیبل فاؤنڈیشن کے رضاکاروں نے آج یہاں پہ اربعین کے مناسبت میں